أملاك مسجن هاليلويا سبي بارخ جابر سمسجن يكون جابر سلام ناي أملاك سلام ناي آمين جابر يبارخ حنتي مزمور كنزمرين أمو عندها مسجننا نبقى على أملاك نحل فينا هاليلويا ورد خديب وسئك آتو وسئك آتو وسئك آتو أعلم يرضى هابتم بمحرتو هابتم بمحرتو هابتم بمحرتو أنا أسرخي بي دحاني زدلي سلامي زفتو سلامي زفتو ورد خديه وسئك آتو وسئك آتو وسئك آتو سالم قواسا هابتم بمحرتو هابتم بمحرتو هابتم بمحرتو أنا أسرخي بي زحاني زدلي سلامي زفتو سلامي زفتو ورد خديب وسئك آتو وسئك آتو وسئك آتو أملاك لقواسا هابتم بمحرتو هابتم بمحرتو هابتم بمحرتو أنا أسرخي بي دحاني زدلي سلامي زفتو سلامي زفتو هاليلويا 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 أتوم نصدق أي زفتوسي كيف كور كل جزاون نايباريو سلام زفتو عبي يقوليله هاليلويا آمين ناتنا سلام زفتو عبي إخواتي نايدقو سلام زفتو قويتا عبي نايباريو نايباروتو سلام زفتو قويتا عبي أتا سلامنا تفت قويتنا مسجنا كلنا دحنا تدل قويتنا مسجنا كلنا صبقنا تدل مسجنا كلنا سنة يتحسبلنا مسجنا كلنا جاب هير هاللويا نسخة سلامنا إخا نسخة عرفتنا إخا قويتا سلامنا نسخة إخا جاب هير قويتها تكبر على تفتصملنا سلام تهبنا ونسخة إخا خمس بالكالكا جاب هير قبرتنا تفتصمو سلام كأتب زحلنا نسخة إخا جاب هير نسخة نهزبها حيل تبو نهزب خادم بسلام تبارك إخا جابر سلا بزح سلام نمسكنا كلنا سلا هادينا مقماتنا نمسكنا كلنا سلا هدوء نابرنا نمسكنا كلنا جابر سلا حبرتنا سلا حولتنا سلا فقرنا سلا معدنا نمسكنا كلنا قويتها كبر قويتها تمسكن حجد ما أكجابر تمرتها يخافي أما أخلنا أكجابر أبا تقلي تمرتها يمسع أما أخلنا جابر هوي نفسه كفنا بقالك كنس أنا نفسه كفنا قالك سمعنا جابر كن حقوس كثر أننا نتصلي علينا جابر نفسه كف قال سمع زبله جابر سلام يبزحلو جابر حقوس يبزحلو عرفتي يبزحلنا ويتا قالك تهبي خامو تمسكن أما أخلنا عبي نقوس خامو كبرنا هبكا جابر كبرنا وسد بشين يسوس آمين يسوس ويتاي جابر سمسكني لما عنتنا مهارو سلام أملاخ زبري آمين سلام أملاخ نايك جابر سلام آمين أما صحف قدس نايك جابر سلام زبهر له فلي سلام أنت أنا زبكم سلام سي كم تعلم تبكم سلام أيكون لازم لبهم أيفرح أيشبرين حجتنا أملاخ سلام كم تنا علم سلام أيكونن علم تزارب سلام ناي مندري نحن زارب الله سلام جن ناي أريم سلامي أملاخ مسلم ناي من سلام ناي أريم ناي أملاخ سلامي نمجمر زعكل أو عشرين حموشن ناي إيوب كنا بباي نامو كابو كن كسلنا تمرتنا جابر يبارك إيوب عشرين حموشن بحنساب نجنس الجابر مسجد هاليلويا ناي أريم سلام الله جابر مسجد انتهيلو دحرزي بلال شماوي كمزيلو ملسه ملكن رعاد الناتيو أب أريامو سلام يقبر نسراويتو قصرهم زخيل منيو برهانو زي برأخه منيو يقال أملاخ مسجد أب أريامو تا يقبريو سلام أملاخ سمسجد لازم سلام ناي مني ناي أملاخ هاليلويا ناي أملاخ زي أريام يلوزلو اتزفان جابر اتمقرس جابر اتمحدر جابر سي
بمنتاي استملأي بسلام ديفاين زخون السلام ملكوتاو زخون السلام استملأ السلام مالتي أملاخ مسكن سلازي مصحف قدس مجمرتا غويتانا يسوس كمص كله انت ايغيرنا بانا أملاخ سمسكن يكون اب مصحف قدس ترينا بفلاي اب 53 ناي إسياس قطر 5 جنبير تايبلنا نسغنا بزعبات مسح بزعبات زمص كريستوس كزارب كل تايلو نسغنا بسر جبنا قوسله بسر عبسنا دما تختكته نحنا سلام انت خنركب مقصعتي نابؤ ورده نحنا ون بسمبراتو حاوينا يبل املاخ مسلازي نحنا سلام انت خنركب من تقصع مسقل يسوع كريستوس تايرو تقصعو من سلام كنركب نحنا املاخ مسلازي እግዚአብሔር ናትና ሰላም ይዝደሊ ናትና ደሃን ይዝደሊ نحنا سلام كنركب كأواجا تخفيلي بطرح يكون سلامنا مالك واجا تخفيلي كريستوس وديها أملاخ أمسك الكموت كله من سلام كركبي نحنا أملاخ بس لازم نحنا تاي أبزلنا نفسه كفنا سلام كلنا يقباي ويتاي بارم خاطر زي أملاخنا أنا ذهبنا سلامي جابر المسكن مصحف قدس سايلو نعرف حموشنا رومي قصر حدا بأرسي بأمنة كاب صدقنا مس أملاخ بقولتنا يسوع كريستوس سلام يهلونا أملاخ مسكت تقدميتي سلام تدلينا مسبنا أمونغنا أمونغ أملاخن سلام يدلينا جابر مسكت إحنا صلاتنا يرانا حكي جينا صلاة خلناسي بموتور اللي يتهيبرنا تعارقنا سلازنا أنا صلاة زنبرنا جابر تهيرنا تعارقنا تايك أجيرو سلام كوينا أملاخ مسكت سلازي أمونغنا أمونغ أملاخن تهال حجي سلام الله نحن أملاخن كم مسأرتي كنا ما بعشتي كنا قدم نيرنا of course قدم رأسي أنكلنا تنيرنا مس أملاخ مسأرتي كبع حسب أملاخ رحقك كم دليتنا ننبر نأملاخن داو هنا ننبر صلاة أملاخ نيرنا بودو بيسوس كريستوس كنت خلينا هنا تعارقنا هنا آمين آمين أملاخ نعلم كعرق أخو لسي أب كريستوس نبرين آمين أملاخ نجزا رسول مس علم كعرق أخو لسي أملاخ يتعارقوا أب كريستوس سلازم نحن نعمل مسيرة ناب كريستوس كريستوس قاعد يخلينا لأي سلامنا كويني أملاخ استمسجنن استبارخن يخون سلازي نحن مس أملاخ تعلنا سلام علنا وحس خون سلام زينا والسلام مستي أب عريام السلام سجبر أملاخ تعلنا حجي سلام علنا أملاخ مسجن سلازي إذا السلام نزيد ما أب علته وهوتنا أم بيتنا أم موس أنا كم تنزل مرس إحنا تحاولنا سلام كل جباي جابر مسجن مس أملاخ بنمر على سببنا مسك جابر سلام كهلونا يجباي جابر مسجن مخناتو تبيت كاجي اتهم ملاخ تخزمرو خلو أم عرفتنا يلقوا أصل حكي سلام مستوم أمدر ذلوا كبرنا أملاخ بسماي سلام دما مستوم أمدر سمرت أملاخ ذلهم سبات يخونيرو سلازي وينجيل مسمى قوتي أسمع تاجي سلام حزي مس أملاخ مسجن اتبستراتي زغبري صحيح رأينا سلام زبل بستراتي جابر سمس جنن استبارخن يخون سلازي مصحف قدس معرف كلته بفلا إفيسون بزعبا سلام بزعبا تخلكال من كما يرخم زفرسو نروح قن قربان زنبرنا دما سلام كم زبسرنا ينغر مالتي انتايلو معرف كلته قصر 14 إفيسون نسو سيلو نزوم كلته حد زغبره نتي امونغو زنبر خلكال قصرون زفرسه سلامناي حج من يزخون زر سلامنا ما اخلنا كريستوس ناي صدق مندق نحدحنا زفل علينا مندق نيرو كلكال مندق ثم تاريخ ممتم دق اسرائيل ثم دق اسرائيل كوبو خلو ابنا اسرائيل سي تا بيت مقدس ان شاء الله اصدك الله مالتي حجي تو حساب كابت اصد روح ما يقربني انا ايتم كو يقرب روح يا حتقرب نفتي يا اصد نمنت يا حجي كلكال قصر نيرو مالتي حجي زخل كان قصري حزبنا حزاب نيرو كلته جنتايلن انتم نا اغزابير حزب تفايلو يفرالي نيرو حجي زفرالي قصر نيرو ابزم عرف كلته خان عزم تصل لمالتي نزق قصر زغنا فرس حجي تايرنا غويتا يا كريستوس نخلنا سلام ابسيرنا نحن حدنا نبأس نبرنا امونغراز نبر بأسن ابقدم املاح نبرنا بأسايري نخل افرسو سلام ابسيرنا حجي اب عالم سي كم يصلت ترديهم حجي امنسي نايزم اعرابن ويكانا ويسترن وورلد تاريخ موسي كم زي مستحر له حقي بقى معات قيمتا معات ولا كلا عاده تاريخ قيمتا تبقاس مره برتع مالتي كم زي عين زنبرم سبات ግን تعاريقهم سلام كرهوا خلو خمي دس بلكا املاح مسلازي وانجيلكم يزغبر
انت يبلنا اباوري دبتا معرف كلتا قطر 17 نخلتنا بحد منفسنا بابو مأتو سلا زلنا خا ناخاتكم رحقات زنبركم مسيو سلام ابصركم نتم قربا زنبرون سلام ابصروا ስለዚህ ጎይታ ከመጽኸለ ንመን ሰላም አበሲሮ ነተም ቀረባ ዝነበሩ ነተም ርሑቅ ዝነበሩ ሕጂ ኩልና እንታይ ያልና ዋዲ ብሓደ መንፈስ ናባቦ መእተዊ ኣሎና እምበኣር ሕጂ እንታይ እቲ ንኸልካል ቐፅር ዘፍረሰ ክርስቶስ ንሱ ሰላምና እግዚአብሔር ዝተመስገነ ክርስቶስ ናይ ሰላምና እዩ እግዚአብሔር ይባረክ ስለዚህ እግዚአብሔር ኣብ 57 ላይ ኢሳያስ ኣነ ፍረኸናፍር ክፈጥረ ሰላም ሰላም ነቲ ኣብ ርሑቅን ኣብ ቀረባን ዘሎ ይኹን ኣነ እውን ክሕውየ ይብል እግዚአብሔር እንታይ ባሎ ፍረኸናፍር ክፈጥረ ኣነ እውን ክሕውየ ነቲ ኣብ ቀረባን ኣብ ርሑቅን ዘሎ ድማ ሰላም ይኹን ስለዚህ ወንጌል ነቶም ቀረባ ዝነበሩን ነቶም ርሑቅ ዝነበሩን እንታይ ሒዙሎም መፅኡ ሰላም እቲ ብስራት ናይ ምንታይ ብስራት ናይ ሰላም ብስራት እዩ እግዚአብሔር ይመስገን ኣብ 52 ናይ ኢሳያስ ወሪታ ይልና ኣሎ እቲ ብስራት ዘበስር እዩ እንታይ እዚ ወንጌል ዝነግር ማለት ብስራት ዘበስር ሰላም ዘውሪ ሰናይ ዘበስር ምድሓን ዘውሪ ንጽዮንከ ኣምላኽኪ ይነግስ ዝብል ኣእጋሩ ኣብ ኣኽራን ክንደይ ጽቡቓት እዚ መዓ 52 ዘሎ እንታይ ዝገብር እዩ ብስራት ዘበስር እዚ ብስራት ወንጌል ማለት ጥዑም ዜና ማለት ብስራት ማለት ስለዚህ እዚ ብስራት ዘበስር ከዓ እንታይ ዝገብር መጀመርታ ሰላም ይዘውሪ ሰናይ ዘበስር ምድሓን ይኸ ዘውሪ ኣእጋሩ ድማ ክንደይ ኣብ ኣኽራን ጽቡቓት ይብለና ኣምላኽ ይመስገን እቲ ኣእጋርሲ ናይ ወንጌል ናይ ከያዲ ተጓዓዝ ምልክት እዩ ከይተሆንካስ በእግርኻ ትጓዓዝ በእግርኻ እንዳተጓዓዘ ከሎ ኣብ በረኽቲ ኮይንታ ይገብር ማለት እዩ ሰላም የውሪ ሰናይ የውሪ ምድሓን ከዓ የዘንቱ እግዚአብሔር ይባረክ ስለዚህ እግዚአብሔር ነቲ ኣብ ቀረባን ኣብ ርሑቅን ዘሎ እንታይ ገይሩሉ እዩ ሰላም ካብ ኣምላኽ እንታይ ገይሩ ካብቲ ኣብ ኣርያም ዘሎ ኣምላኽ ሰላም ተኣውጂ እቶም መላእኽቲ ጎይታ ኢየሱስ ምስ ተወለደ እንታይ ገይሮም ክዝምሩ ከሎ ብዙሓት መላእኽቲ ተኣኪቦም ክብሪ ንኣምላኽ ኣብ ሰማይ ሰላሙን ምስቶም ስምረት ኣምላኽ ዘለዎም ኣብ ምድሪ ይኹን ኢሎም ስለዚህ ናይ እግዚአብሔር ሰላም ተለቂቂ ነቶም ዝኣመንዎ ከዓ በፂሕዎም ንሕና ኣመንቲ ኢና በፂሕና ሰላም ኣምላኽ ኣብ ማእኸልና ኣሎ እግዚአብሔር ይባረክ ኣምላኽ አንታይ ናይ ሰላምና እዩ ጎይታ ይባረክ ስለዚህ ጎይታና ኢየሱስ ክርስቶስ ክፋኖም ከሎ ክላቦም ከሎ ናይ መወዳእታ ዘረቡ እንታይ ኢሎም ነይሩ ሰላም ሓድገልኩም ሰላም ይውን እህበኩም ኣለኹ እቲ ኣነ ዝህበኩም ዘለኹስ ከምቲ ዓለም እትህቦ ኣይኮነን ልብኹም ኣይሸብርን ኣይሰንብድን ክብሎም ከሎ ኣብ ምዕራፍ 14 ንርኢ ስለዚህ ጎይታና ዓና እንታይ ገዲፍልናይ ሰላም ነባሪ ሰላም ዘይቋርፅ ሰላም ዘይውዳእ ሰላም ናይ ክርስቶስ ሰላም ኣለና ኣምላኽ ይመስገን ንዓና ክርስቶስ ናይ ሰላምና እግዚአብሔር ይባረክ ስለዚህ ኣምላኽ ኣሕዋተይ ኣብ ዕለታት ህይወትና በዚ ሰላም ዝተመሊእና ሃዲእና ክንነብር ዝደልየና ምስ እግዚአብሔር ብሰላም ክንነብር ምስ ኣሕዋትና ብሰላም ክንነብር ኣከባቢና ብሰላም ክንነብር ገበርቲ ሰላም ክንከውን እግዚአብሔር ሙሉእ ፍቓዱ እንታይ እዩ ናይ ሰላም ሰባት ክንከውን ኢና ሰሎሞን ናይ ምንታይ ሰብ ነይሩ ናይ ሰላም ሰብ ነይሩ እዚኣ ክነንብባ ኢና ብዛዕባ ሰሎሞን ሰብ ድሓር ብዛዕባ ቆረብ ክንትንክት ኢና ኣብ 22 ቁጥሪ 19 ቀዳማይ ዜና መዋዕል እግዚአብሔር ይመስገን ሰሎሞን ከመይ ዓነ ሰብ ከም ዝነበረ ክውለድ ከሎ ንዳዊት ተኻባኻ ዝውለድ ቆልዓ ከም ዝኸውን ክብሎ ከሎ ንርኢ 22:9 እንሆ ኢሎ እንሆ ንዓኻ ወዲ ክውለደልካ እዩ ንሱ ህዱእ ክኸውን እዩ ኣብ ዝሪኡ ካብ ዘሎ ኩሎም ፀላእቲ ድማ ህድኣት ክውብአ ስሙ ሰሎሞን ክበሃል እሞ ብዘመኑ ከዓ ኣብ እስራኤል ሰላምን ህድኣትን ክህብ ስሙ መን ክበሃል ሰሎሞን እንታይ ማለት እዩ ናይ ሰላም ሰብ ማለት እዩ ናይ ዕረፍቲ ሰብ ህዱእ ኣብ ዘመን ሰሎሞን 40 ዓመት ነጊሱ ኣብ ዘመን ሰሎሞን ውግእ ዝበሃል ኣይነበረን ኣብ ዘመን ሰሎሞን ፕሮስፐሪቲ ነይሩ ልምዓት ነይሩ ምህናፅ ነይሩ ቤት መቅደስ ተሃኒፃ ኣዳራሽ ተሃኒፁ እስራኤል ካታ ይገብር ነይሩ ከይተዋግእ ሃዲእ ይነብር ነይሩ ኣምላኽ ይመስገን ስለዚ ንዓና ከምኡ ዘለና ጎይታ ብዘመኑ ጻድቕ ክዕንብብ ብዙሕ ሰላም ከዓ ክህሉ እዩ ኣብ ናይ ሰሎሞን መዝሙር ኢንፋክት እዚኣ ናይ ሰሎሞን መዝሙር ኣብ 72 መዝሙር ዳዊት ተኸይድና ሰሎሞን ዝዘመሮ ብዛዕባ ናይ ጎይታ ብዛዕባ ጎይታ እዩ ዝዘምር ዘሎ ኦፍ ኮርስ ኣብ 72 መዝሙር ዳዊት ተኸይድና ብዘመኑ ጻድቕ ክዕንብብ ብዙሕ ሰላም ከዓ ክህሉ እዩ ዝብል እንዳበለ ብዛዕባ ሰላም እግዚአብሔር ይባረክ ከምዚ ኢሉ ካብ ቁጥሪ 5 ጀሚሩ ክንብበ ፀሓይ ወርሕን ክሳዕ ዘለዋ ንውልድ ወለዶ ክፈርሁኻ እዮም ከም ዝናብ ናብ ኣፀድ ሸኻ
كم نمدر زتقلل طمق كوينو يورد بزمنو اتصادق كأنبب ورحق ساعة طفخا بزح سلام كل لي املاح مسكن تاخذ لي بزحي سلام بزح سلام بفلاي زي انت ريخم اب سلام سي كم ربع كفسوكم يلوم الله اب 50 اب 60 شنا اساس نزعل دي ماتش تجبرات هاله 60 شنا اساس كقصر 10 جميرنا خرينا املاح مسكن بزح السلام እግዚአብሔር ይባረክ እዚ ሰላም እዚ ኣብዝኹም ሁሉ ይጎይታ ዝደለየና ኢሳያስ 66 ቁጥር 10 ተጀሚርና ህሪያይና እንታይ ብላሎ እዚ ክጠቡን ኣባጥባት ምጽንና ክትጸግሙን ክትምጥምጥን ብብዝሒ ክብረታ ክፍሕሽወልኩም እሲ ኣብ ኢየሩሳሌም ምስ ኢየሩሳሌም ተሓጎሱ ኣቱም እተፍቅሩ ኩላትኩም ከኣ በኣደስ ይበልኩም ኣቱም ዝሓዘንኩም ለኩላትኩም ተሓጎስን مساء اللي بلو እግዚአብሔር كم زيبرالو انه سلام كم فساس الربا كبرت هذا كم دمساس وحز كوحز لاي سلام كم تامط لاي كم فساس الرباسي كفسل لاي እግዚአብሔር مسك املاح مسجد كبرت كم دمساس وحز كوحز لاي نسخاتكم لما كتطوبون كتحقفوا يخم ابا كسراسركم يوم كم تأدن ولدا التصنان كومو كتصنانعكم ايه ابي يروسالين كتصنانعو يخم لبهم ازري كحغوسي اعصمتهم دما كم زتتاسعر حيلك وسخي ايد እግዚአብሔር نباراتو ክትفلط نصراتون كقطعمي እንዳበለ قصل ስለዚህ እግዚአብሔር መስገን بزح السلام اب زمن كرايست يزاربلو حجز نزيهم حج منالبات دق اسرائيل نغويت حج تزيرخوو نعم غويتا مستغلص ابتشح عامت يكرخوو ማለት نعانا ግን حجي حيلتا تمصع علم كنت عين زلينا غويت امين حجي بمنفس كينا مالتي ازي باكل يمدرخو وسم نحنا ግን ان سبيريت كينا ابز مدر እግዚአብሔር ይመስገን بزح سلام ابزمنا ሁሉ ይግባይ دحان كلونا يغباي بزح سلام كم ربع تاغبر ላይ كف سلا الى املاح بسكن እግዚአብሔር ሰባረኸን استمسገነን ይሁን ስለዚህ እቲ ጎይታ ዝህበና ሰላምን በአርዚ ይሕዋተይ كم بزح ربع كم وحيز ربع سلام زهبنا قويتا سمي بارخ وسيخون تايلو قويتا اباي سلام من ترخبيلو تامجي ما تايلو اب عالم كلهم ايش تايلو اباي سلام من ترخبو از نغركم اب عالم صب عليكم غنا اجخم انا عالم سعريمو الى من سلبلنا سلازي اب عالم كله بزمعرف 10 شنا يوحنسي صب الله مكرالو اباي جن امن اباي سلام منتي كتر ناتنا سلام مس نغرات تحازي يكون مس مملا مس مغدال مس موسخ مس مقناس مس nothing تحازي يكون ناتا سلام تاع divine peace مالتي املاحو سلام እግዚአብሔር ይባረክ ስለዚህ ጎይታ ያሰራሉ አባይ ሰላም ምን ተخلوك ስለዚህ ብዙ ጊዜ በፈላይ ኣብዚ ሕጂ ጊዜ ዘናውጽ ዘጨንቅ ወረማዓት ይሐቀይ ዓለምሲ حساب وق خون حساب طميت خون حساب كورونا يخون كل ነገር ይገብረካይ ዝርብሸካ ዘናውጽካ سلام زخل أكاي إذا كل العالم زلي إيزي أبانا جن كراش سالو كروس السلام ناي ناتنا سلام كورونا مسموم مخادنا يكونه ناتنا سلام مسوق مهلاون وروق زي مهلاون يكونه انتاي ناتنا سلام أب كروسوسي حق يذبلك ناتنا سلام مني مسفن سلام مني كروسوس مسفن سلام مالسي كل سلام كوبين زو حزة كوبين حقي ودته وحصان تولينا ودته هيبناي سمخ ابرت عامله بغروم مكار مسفن سلام كبهال كريستوس اما اخلنا مسفن سلامي بزي بوخ سلام زبهال ناي سلام منچنني كريستوس يسوسي منچي سلام زو زمني كريستوسي سلام كحزب زمني كريستوسي نسخ انت انا سلامنا እግዚአብሔር ይባረክ እንታይ ብላ 55 ናይ 85 ናይ መዝሙር ራሲ حقን ለውሃትን ተረኸባ صدقن سلامن كا تسع عماي ስለዚህ صدقن سلامن كلتين بحساب زخيله عالم سلام دليا صدق ግን يبلا ስለዚህ بزيካ تمسفن سلام يلن كل تجبرنا تفصمنا سلامون تهبنا نسخه خيلهم عيتران شوعاتنا إسياس أملاك مسكن ስለዚህ ክርስቶስ መስፍን ሰላሚ ንስኻ እንታይ ናይ ሰላም ናይ ስለዚህ ኣይተሸበሩ ኣይተርዓዱ ኣይተፍርሑ ኢሎም ጎይታ ኢየሱስ ልብኹም እንታይ ይግበር ኣይሸበር ለማ አንተ ሲት መልእክቲ አሜን ልብኹም በነገራት ኣይሸበር አባይ ሰላም ምን ተخلوك ቢን ጎይታ ኢየሱስ አመን
أب كريستوس أب يسوس سلام كلونا أملاخنا عنا نتوما بالحق زلون نتوما كروا زلون سلام سلام ندابله ناي سلام وانجيل تأوجلناي ناي سلام وانجيل تسبخلناي ناي سلام كيدان تغيرناي توهيبناي سلازي أي تفرح أي تشبر أي تتشنق እግዚአብሔር ሰላም ካይ ጎይታ ሰላም ናይ አምላኽ መስገን ሓደ ግዜ ንዝክር ተኸይና ኣብ መሳፍንቲ ምዕራፍ 6 ማለት እዩ ጌዶን አልሐቀ ጌዶን ሲ ኣብ መጽምቅ ወይኑ ኸይኑ ኣብ ባዓቱ ኸይኑ ተሓቢኡ ማለት እዩ እቶም ሚድያናውያን ሲ ንግራቶም ወስዶ እንሰሙ በቃ በጣም አሸገርት እዮም ነይሮም ሽዑ ጌዶን ተሓቢኡ ስርና ይዘብጥ ነበረ ይዝብለና ተሸጊሩ ኣብ አግል መልአክ እግዚአብሔር መጽይዎ እንታይ ሎ ሽዑት መልአክ እግዚአብሔር መጽይዎ ሲልኩም እግዚአብሔር ድማ ይሉ ሰላም ንዓኻ ይኹን ኣይትፍራሕ ኢሎ አምላኽ መስገናዊ ምዕራፍ 6:22-23 ካብ ዘላሲ ሰላም ንዓኻ ይኹን ኢሎ አምላኽ መስገን ሰላም ነው ነትፈሪሑ ነትጃጂው ነተጨኒቁ ዓቅል ጸይቦ ዝነበረስ ንዑ እንታይ ኢሎ ሰላም ንዓኻ ይኹን ኢሎ እግዚአብሔር ይባረክ ጎይታ ኾሚ አሜን نتا ጨነቃት ነፍሲ ነታ ዓቅላት ጸባ ነፍሲ ነታ መን ይራእይ ዘይብለይ ጸላእ ጨነቃ ነፍሲ ንዓንታ ይብላ ሰላም ንዓኻ ይኹን እግዚአብሔር ይባረክ ስለዚህ ሽዑዳ ጌዶን እንታይ ይብለና ሽዑ ጌዶን ካብኡ ንእግዚአብሔር መሰወ ሰርሐ እግዚአብሔር ሰላም ይኸይሉ ከዓ ሰማዮ ንሱ ድማ ክሳዕሎሚ ኣብትና ዓብዒ ዝራን ዕፍራ ኣሎ ብለና ስለዚህ እግዚአብሔር እንታይ ጀሆቫ ሻሎም ማለት እግዚአብሔር ሰላም እዩ ማለት አሜን ኣብቲ ብርቱዕ ምንዋፅ ዘለዎ ኣብቲ ጭንቀት ዘለዎ ኣብቲ ህድኣት ዘይብሉ ኣብኡ መኒ جهوفا شالومي እግዚአብሔር ሰላም ካይ ጎይታና ኢየሱስ ክርስቶስን ኣብ ምዕራፍ 20 ተኸይናሲ እቶም ደቀ መዛሙርት በተቀዳመት መዓልቲ መዓጽ ተሸጊሮም ካብቶም አይሁድ ፈሪሖም ፈቀትሎን ተሓቢኦም ከሎ ጨኒቆም ከሎስ ጎይታ መጽ ኣብ ማእኸሉ እንታይ ገይሩ ድንገት ተረኺቡሲ ሰላም ንኣኻትኩም ይኹን ጎይታ ቃሉ ሰላም ንኣኻ ማለት ሰላም ማለት እዩ ተራ ዘረባ ይኮነ ዲቫይን አሜን ጎይታ ሰላም ንኣኻ ከሎ ኢሚዲየትሊ ሰላም ዝመልአካ ናይ እግዚአብሔር ሰላም ይዝገዛካ ናይ እግዚአብሔር ሰላም ይዞርሰካ ስለዚህ ጎይታ ንህዝብ እንታይ ናይ ሰላም አምላኽ ጀሆቫ ሻሎም አሜን ኣብስተዓጾ ኣብ ዘሸግር ኩናት ከሎ እግዚአብሔር እንታይ ዝገብር ሰላም የውሕዝ አሜን ናብ ልብኻ ናብ ቤትካ ናብ ህዝብኻ እንታይ ይገብር እግዚአብሔር ሰላም ይልእኽ ስለዚህ እግዚአብሔር ናይ ሰላም አምላኽ ጀሆቫ ሻሎም ጳውሎስ በፍላይ ምዕራፍ አብሮሜ ተሪና ስለ ሰላም ብዙሕ ተዛሪቡ አፍታም ወዳ ታደላው ፍላይ እንታይ ትለደስነ ግን አምላኽ ሰላም መስኩላትኩም ይኹን ኢሉ አሜን ለዓጺዋ ምዕራፍ 15 ዘላ አምላኽ ሰላም ምስለን ይኹን መስኩላትኩም አምላኽ ሰላም መስኩልናይ አሜን አምላኽ ሰላም ካኢላ አስዒው ንሰይጣን ኣብ ትሕቲ እግሮም ቀልጢፉ መን እዩ አምላኽ ሰላም ሰይጣን እንታይ ዝገብር ሃዋኺ መጨነቂ ነገር ግን እቲ ናይ እግዚአብሔር ሰላም አሜን አምላኻስ ናይ ሰላም አምላኽ አሜን አምላኻስ ናይ ሰላም አምላኽ እምበር ናይ ዝርግርግ ኣይኮነ ስለዚህ እግዚአብሔር ናይ ምንታይ አምላኽ ናይ ሰላም አምላኽ ኢና ንምልኽ ናይ ሰላም አምላኽ ተምልኽ ከለኻ ሰላም ኢኻ ትምላእ ስለዚህ እግዚአብሔር ሰላምኩም እግዚአብሔር ሰላም ናይ ብውልቅና እግዚአብሔር ሰላም ናይ ብሕብረት እግዚአብሔር ሰላም ናይ ኣብ ቤትና እግዚአብሔር እንታይ ናይ ሰላም ናይ ኣይትፍራሕ ኣይትሸበር ኣብ ክርስቶስ ሰላም ክህልወካ ይግባእ ብነገራት ኣይንጨነቕ ብኹነታት ኣይንጨነቕ بنجارات كخون زي كخون بزح نجار له ورد داي به وتحكي أبز كل جن أبكرس السلام كله نايجباي اتخاف كل زبل سلام أملاك نحسبكم من أمرهم بكريستوس يسوع يرتاح قبري كحلو أيها اتخاف كل زبل سلام أملاك له سلام أملاك نأمر نحسب نلبد قبري يحلوه جابر يبارك لازم يجابر السلام آمين እግዚአብሔር ሰላም ይስከው አንተ ግዜ እግዚአብሔር ሰላምይ አሜን አቤቴ እግዚአብሔር ሰላምይ አብ ህይወቴ እግዚአብሔር ሰላምይ አብ ስርሐ እግዚአብሔር ሰላምይ አምጣዊ አሙፀይ እግዚአብሔር ሰላምይ ጎይታ ይባረክ እግዚአብሔር ታይና አራ ሰላም ናይ ጎይታ ተባረከን ተመስገን አምላክ ሰላም ከአን ሰይጣን ቀልጢፉ ኣብ ትሕቲ እግርኹም ቁጥቁጠይ ጸጋ ጎይታና ኢየሱስ ክርስቶስ ምስኻትኩም ይኹን አምላኽ መን አምላኽ ሰላም ኢና ነምልኽ አምላኽ ሰላም ኢና ነምልኽ አምላኽ ሰላም ኣብ ማእኸል ህዝቢ ስለዚህ እዚ አምላኽ ሰላም ዝኸዓ አምላኽና ንዳዊት ከኣታይሎ ተመልኣኽ እግዚአብሔር አሜን ዳንኤል ኣምዕራ 10 ዳንኤል ኣዚኻ ዝተፈተኻ ሰብ ሰላም ንዓኻ ይኹን በርትዕ ኣረ በርትዕ ኢሎ
شعور داني تايلو ويتا أبرتي خاني خامو تزارب له بقلنا عيدو حفابي كسيئو انت قلت له مجمرتا سلام نعاها يخون له جابر السمسجين يخون سلازي اجزابر سلام ناي اجزابر سلام عبد خان كسلام كاجزابيري عبد شنكت عبد منواس عبد برتع معبل زلوا ويتا تاي يهدأ الناي جابر السمسجين يخون اما تيف نعرف شو منتسي انت كاين حدا جزي دق مزامرتي بمعبل ببحرنا تقعز خلو ما عرف شو منت ناي ماتيوس ريناس على قطري 13 جميرة تايبل ناب جالبا مساتو دق مزامرتو سعبو انه خا معبل نتا جالبا كسع زغول ببا ابتي بحري ابي موصا كونه منواص كونه نسغنا دقيس نبره دق مزامرتو قريون غويتا يطفانا ادحننا ناول تنسؤو نسخا اتم قدرات امنت كما يكتفرحوا بولم شعو تنسئ نفاس نبحرن قس جنحهم عابي هدات كان كونه اتوم سبكا از نفاسن بحرن زازلوسي منكون كوينيوم استنكر بنا انت يرق مويتا عابي هدات يرلو ابت برتع من نوازلو غويتا خومي حواتي غويتا ابت برتع من نوازلو هدات يبي سلام يبي تناي بعل باولس مركبسي ازيات سابر نيرامش እግዚአብሔር هدوء نفاس يدلال هدوء نفاس زهد اكا نفاس زهد امين እግዚአብሔር نزنا وصب يهدوي نزچنا قصب እግዚአብሔር يصنانعي سلام يهوي كمتني يجيرون تاجيرو سلام نعخا يخون يلو نفتا بوتات يامصيو እግዚአብሔር ይባረክ ስለዚህ እግዚአብሔር ሰላም ናይ حنت ነገር ከንርዳልና እግዚአብሔር ሰላም ናይ አፍት ብርቱዕ ምን ዋጽለው አፍት ጭንቀት ዘለው ከተሸን ዒስራን ራፍ ነይር حقي ብዙሕ መከራ ብዙሕ ስቃይ ሓሊፉ ቅድሚውን ኮሚ ዝሓልፍ ኩሉ ዓመታት ጥዑም ዓመታት የለን ኣብ ዓለም ከለኻ ኣብ ጎይታ ይድሓን ዘሎም በር ኣብ ዓለም ድሓን የለን ኣብ ዓለም ድሓን የለን ኣብ ጎይታ እንታይ ኣሎ ህዳት ኣሎ ድሓን ኣሎ ስለዚ ጎይታ ታይ ሰላም ናይ ሰላም ኣምላኽ እግዚአብሔር ይመስገን ስለዚ መጽሐፍ ቅዱስ ክዛረብ ከሎ ሰላም ክርስቶስ ኣብ ልብኹም ይግዛእ ነዚ በሓደ ስጋ ተጸዊዕኹም ኢኹም እሞ መማሰውቲ ይኹን ይብለና ብፍላይ እዚ ሰላም ክርስቶስ ኣብ ልብኹም ይግዛእ ክብል ከሎ ኣብታ ማሕበር ክእከቡ ከለዉ ክንደይ ዓይነት ሰባት ዝእከቡ ነይሮም ግሪክ ኣለዉ ኣይሁድ ኣለዉ ገለ ባርባርያን ዝነበሩ ኣለዉ ኩሎም ሲ ነዚኦም መን ዝገዝኦም ፒስ ኦፍ ክራይስት ናይ እግዚአብሔር ሰላም ናይ ጎይታ ኢየሱስ ሰላም ይሓደ ዝገብሮም እምበር ገሊኡ ግሪክ ክዛረብ ደሊ ገሊኡ ፊሎዞፍ ናቱ ገሊኡ ገለ ሃይማኖት ናቱ ነናቱ ርእይቶ ይሕዝ መፅሰብ ነዚ ኩሉ ዘወግዶ ዘርሕቆ ግን መኒ ናይ ክርስቶስ ሰላም ኣምላኽ መስገን ኣሜን ክርስቶስ ምስ ዝስበኽ ጥራሕ ኢኻ ሰላም ዘሎ ካልእ ንሕር ሰቢኽካ ብዙሕ ግዜ ኣብዚ ሕጂ ብፍላይ ብናይ ኣሜሪካ ፖለቲካ ኣብቲ ማሕበሮም ሰኣትወሲ ምንዕንዕን ዓቢሎም ከምኡ ፖለቲካ ይሕብረካ ወንጌል እንታይ ዝገብረካ ንኽልተ ተፃረርቲ ዝነበሩ እንታይ ጋር ሓደ እንታይ ገብሮም ኣቐሚጡ ሰላምካ ይውሕዝ ዘሎ ማለት ፖለቲካ ይፈላለዩ ፊሎዞፊ ናይ ሰብ ይፈላለዩ ሃይማኖት ይፈላለዩ ወንጌል እንታይ ዝገብር ከልካሊ ቀፅሪ ዘፍርሲ ንሕና ገበርቲ ሰላም ኢና ኣሜን ህውከታይ እንደልኒና ባእሲ እንደልኒና ዋይ ክርስቶስ ኣባና ተኣባና ዘሎ ክርስቶስ ናይ ህዳውያን ንፅርዓውያን ንባርያ ንጭዋ ንደቂ ኣንስትዮ ተባዕታይ ዝገብሩ ኣሕቢሩ ሓደ ዝገብር መንፈስ ኣለና ኣሜን ነቲ ሕብረት መንፈስካ ብማእሰር ሰላም ሓልወ ኢልና ማእሰር ሰላም ኣሎ ማእኸልና ኣሜን ዝኣስረና ገመድ ሰላም ኣሎ ጎይታ ይባረክ ስለዚ ንዓና ሰላምና ክርስቶስ እዩ ክርስቶስ ምስ ንሰበኽ ከዓ ሰላም ኣለና ክርስቶስ ምስ ዝስበኽ ምስ ዝእወጅ እዚ እንታይ ኣሎ ሽዑ ሰላም ኣሎ ናይ አይሁድ ሰላም ኣሎ ንፅርዓውያን ሰላም ኣሎ ንኹሎም ዓይነት ሰባት ኣብታ ማሕበር ዝመፁ ኢን ክራይስት እዮም ሓደ ስጋ ነዚ እንታይ ፀዊዕኹም ኢሎም ብሓደ ስጋ ፀዊዕኹም ይኽብልና ኣምላኽ መስገን ስለዚ ክርስቶስ ሰላም ክርስቶስ ኣብዚ ቤት ክገዝእ ይግባእ ንሕና ናይ ሰላም ኣምላኽ እያ ንብለኽ ኣሜን ከምቶም ካልኦት ብፖለቲካ ብዓሌት ብቋንቋ ብገለ ንሕትፈላለ ኮንካ ይሃብ በቃ ንክርስቶስ ይፈልጥካ ኣለኻ ማለት እዩ ንክርስቶስ ዝፈልጥ ግን ኣበይ ዝነብር ከዓ ኣብ ሰላም እዩ ዝነብር ምስ ኣምላኽ ሰላም ተሃሊካ ምስ ሓውኻ ከዓ ብቐጥታ ሰላም ኣለካ ንኣምላኽ ተፍቅሮ ትኾንካ ምስ ኣምላኽ ንሓውኻ ብቐጥታ ተፍቅሮ ኢኻ ምስ ኣምላኽ ሕብረት ተሃሊካ ብቐጥታ ምስ ሓወትካ ከዓ ሕብረት ኣለካ ምስ ኣምላኽ ዕርቂ ተሃሊካ ምስ ሓወትካ ብቐጥታ ዕርቂ ኣለካ ክፈላለዩ ይክእልኒ ማለት ምስ ኣምላኽ ዘሎ ሰላም ዘሎ ሰብ ኣብ ሰላም ዝነብር ሰብ እንታይ ዝገብር ሽዑ ምስ ኣሕዋትካ ኣብ ሰላም ዝነብር ኣብ ሮሜ እንታይ ይብለና ምዕራፍ 2 ቁጥሪ 18 ዝከኣል እንተኮይኑስ ብኣኻትኩም ዝመፀ ምስ ኩሉ ሰብ ብሰላም ምስ ኩሉ ሰብ ብሰላም ክንነብር ፀዊዕና ኢና
እግዚአብሔር ይባረክ ካብከ ይርሓ ሰናይ ከአግበር ንሰላም ድለያ ሰዓባውኒ ካብከ ይርሓ ሰናይ ግበር ንሰላም ድለያ ሰዓባ እውኒ አሜን በዘይ ቅድስና ካና አምላኽ ዝረእየለን ሞ ንቅድስና ንሰላምን ምስኩን ሰዓብውን ይልና አምላኽ መስገን ስለዚህ ጎይታ ንቅድስና ንጽድቂ ሰላም ክንስዕል ይዘለና አሜን ዝከአል እንተ ኮይንስ በአኻትኩም መጽምስ ኩሉ ሰብ ሰላም ንበሩ አሜን ስለዚህ አምላኽ ሰላም ዘምልኽ ሰብ ሰላም አለዎ ዕረፍት አለዎ ምስሕዋቱ ድማ በሰላም ይዝነብር አሜን ምስ ደቂ መዛሙርቱ ጎይታ በሰላም ይዝነብር ታ መንግስት አምላኽ ከመያ መንግስት አምላኽ ሲ በመንፈስ ቅዱስን ጽድቅን ሰላምን ሓጎስን ያምር በብልዕን መስተን አይኮነትን ሞ እትሰናይኩም አይተጽርፎ ብለና መንግስት አምላኽ ወምዳ በጽድቂ በመንፈስ ቅዱስ በሰላም በሓጎስ ያ አምላኽ መስከ ስለዚህ አብዛ መንግስት ያ ዚአታ መንግስት አምላኽ نحن منجس أملاك هنا أمين قبل على سولة بس نام منجس أملاك أتحكي قبل على تولينا نام منجس أملاك أتينا كابسلت أنس ألمات نام منجس فقرون تاجبرنا أتوا النايل أملاك مسجد أمين نحن نايك جابر منجس هنا التحية المقاسة تا منجس بكم فقريمه أي تفرحين تا منجس بكم تحجبركم كهبكم يل سلازم نفس الكف ولد أملاك زخانة سيتيزن نايك منجس أملاك زيجا نايكا منجست أملاخي سلازم نحن هنا بكريستوس سلام علينا تا منجست أملاخ بمنفس قدس بحاجوس بصدقي بسلام إيه مالتي أملاخ مسجد سلازي مباركيل أم يعرف 10 7 10 شعاته 10 ناي سلام نجرن 10 نحد حنا زهان نسأل نسعب انتهي نقبر 10 ناي سلام نجرن 10 نحد حنا زهان نسأل نسعب لذا أبز ما حبرك أبز أكل نركب اللبطة أبجزانا بيتنا بتليفون كنا على كلنا تخن حسبنا سلام أمين غات حنا سلام أملاخ أنا ملخ أملاخ ناس ناي سلام أملاخ مبر ناي زرق أملاخ أي كونا نبلنا قدام أقول 10 4 مالي سلازك جابر السمس كان استبارك يكون أبقى أملاخ زوج لك أتيالله سلام الله أتوم حق هذا في كرسيله بزح سلام الله مزعون قفن كع أبي اللوزيوم أما عرف بيت 10 شعات 100 ساعة مشان ناي مزمر رايك معك أتوم حقها زفقروا أقل عمله زعل أقل عمله زحدر تيالله بزح سلام الله زعنق فخاء يبلون سلام الله قبرت سلام ولد أملاح كبهالي أمه بتصاني جابر السبارخان استمسكنا يخون أبي شاس نعرف 54 تايب لنا بزعباتي حدش كيلان زخون بزعباتهم كريشان تزارب كلهم دقيقي بجابر كمهاريم سلام دك خون عبي خوني له سلام دك خطاي خوني عبي جابر مسكن قويتا سلامنا بزح خوني زدلي سلامنا عبي خوني زدلي مع سجنزي اتهم كابك جابر كلهم دك خي بجابر زمكم مهاريم يلو توم حق خازف قرها بزح سلام الله كابك جابر زمهار سلام الله عبيت سلام الله هيوت سلام الله عرفت له أمن نوع سألي أملاك مسجد آمين سلازي كريستوس سلام ناي قبر صدق سيخ أيلو سيخم قبر صدق السلام فرس صدق هدأة دحامن نزل عالم كوني آمين أبساسان كتن قبر صدق سي ساسان كتن إسياس قبر صدق السلام آمين فرس صدق هدأة دحامن نزل عالم كوني سلازي إذا كل نزارة بزلنا مش سلام أملاك ستحازة نجاري مالتي آمين قويتها استبارك يكون وشيخ شو عنتايلو حزبي أما حدر سلام أبعايت دحانن أب هدو بوتاتن كعرفن كنبرني سلاسان كتن 10 شمات حزبي أما حدر سلام أبعايت دحانن أب هدو بوتات كعرفن كنبرني جابر يبارك لذي እግዚአብሔር ሰላምና ከመሐዝክ ሆን ይዘልያ ጽድቅና አኸም ማዕበል በሐር ሆን ይዘልያ አሜን ስለዚህ አብ ኢሳይያስ 48 ቁጥር 18 አየ ተዛባት የሰሚዕ ኻንተ ትኸውንሲ ሰላምካ ከመሐዚ ጽድቅኻውን ከማዕበል ባህሪ መኾነ ነይሩ ነረሲ አንተ ይብሎም መጽሐፍ ቅዱስ ሰላም ይብሎም ረሲ አንሲ ቶም ረሲ አንግራ ከምት ዝናውጽ ባህሪን ሐቀ ካድ አይክልን ይሙ ማያት ጭቃ ረስሓት ነውጽ እቶም ረሲ አን ሰላም ይብሎም አምላክ ይብል رسي سلام يقول تايل أنت وين حقن لوهاتن تراخوا صدقن سلامن كا تسعى عام سلازي صدقن سلام تاز غبراي اي فلالي انا ماتي بزي صدق سلام يله بزي سلام كا صدق يله سلازي اذن كلتي ان سلازي خدا
نرسي أنت يبلون مصحف قدس سلام يذليوان سلام كل سب سلام ذل حكي هادي خنبر سيفتي سكيورتي بيس قال يبزول كل جزء جنيه ملهم أب كروسوس كنت هالله سلام الله آمين بزح سلام الله جابر مسكن سلزت هاي لو عبارة عن شو منتنا إيشاس آيات ذاتي سمع خان تتخونسي سلام كخم وحزي صدق خاون كم معبل بحري مخونيرس معبل بحر أزيد سوري صعداي جابر يبارة سلزي كم وحز زخون سلام كل يقبل زغامني منشو قويتاي منشو جابر السمسكن يخون مصحف قدس نرسي أنت يبلون ميلو سلام يبلون أكيد تقبر زبرت كل نفسي شنكتن صابان كورداي قدمنا هدا بحركة نصراوي تقبر نفسي أكيد تقبر حاجة تقبر نفسي رسي سلام يقولون كم تزناوس مع البحري أكيد تقبر نفسي أنت يقولون شنكتن نقول لنا شنكتن صابان كورداي شنكتن صابان أبي يزل أب حاجة نقبر حاجة تقبر سبر وسي زدنا حاجة تقبر سبر أب شنكت يزنبر أب جوهي يزنبر أب حزن يزنبر عرفت يقولون كم تزناوس بحري يزخون كل جزء هدأت يقولون عرفت يقولون تاسألك تقبر نفسك انتايل سلاي نزقبر زبالة خل لقنا قرمان كبرن سلامن كوهابي قدمنا هيدا وكومخا نسر قوي بلنا رومي معراف كلته سلاي نزقبر كتايلو قرما كبري سلام كوهابي أملاخ مسكن عليه سلازي تاز أملاخ زحلو سلامكم وحاسس لكم خم على البحري تاز أملاخ زحلو رسيقن أكيد زقبر نفس خلو يقن شنك أسن سابان كوردي مهور يكون دنقورو هبتام يكون دخا قوال يكون ودي عبي يكون نشتي أتأكد تقبل نفسي إزور لبزي تبالو شنكاتن سابان كورداي سلازي تبرينسيبل كم زي مالتي سلام نتعسنا تقبل نفسي كل قرمان كبرن سلامن كوها قومي يبلنا أملاخ مسجد سلازي مسك زي أبر تفقر بسلام كأنا بريد مزحف قدس آمين أب إيوب معرف عسران كنت تخيلنا مبعار كيلو عسران كنت نكاقوت عسر حالين جميرنا مبعارك مسؤول تفقر بسلام النبر بزي صبق كتركبيها كاب عفود حق تقبل نقالون قبل بها عقر نبت كل زغل تتملسك نعمص خبدو كان انت رحقايو كم بحدش كسرحيها نمزغب كان مريت نورق اوفيرون نابأمان روبا دربيو شعوت كل زغل ورق كان تنصبارق برر كان خونلكاي شعون السخا بتخل زغل بهك بلكا قصكاون ناب املاح كتل عليها كتلمنو نسون كسمعكاي مبصعها تفصميها زحسب كاي زبله كله خسلطكاي برهانونا مقدها كبرها الكاي انت اواردها ناب علي كتب ليها نتتحسب كناغو فإن ابلي غص سلازي قال انبار مسؤ تفاقر بسلام كا نبر بزخا صبق كتركبيها مسؤ تفاقر بسلام نبر بزخا صبق كتركبيها لنا سلازي እግዚአብሔር አምላህና سلامنا خبزحلنا صدقنا خمعبل بحر كخونلنا امين زحسبنا زبلو سلطنا برهانا مجدنا كبر حلنا ها እግዚአብሔር بعلس انا እግዚአብሔር بعلس ورقخان بركان اوفيركان كخونلكا يلو املاخ مسكن ስለዚህ እግዚአብሔር ዘንጸባረቅ ወርቂ ኩሉ ሽልማትና ከሆን ባዕሉ ማለት ታይ ከሆን መጽሐፍ ቅዱስ ኩሉ ነገር ከሆነላሲ መስኡ ተፋቀር በሰላም ከአንበር በዚህ ጽብቅ ተረክበህ እግዚአብሔር በቀዳማይ ታይም ለና እግዚአብሔር አምላክ ካፍቁር ቃሉ ስማዕ ናቡድማ ለጋቢ አምላክ ስለዚህ ለሙድማ መስኡ ተፋቀር በሰላም ወንበር በዚህ ጽብቅ ከተረክበህ እግዚአብሔር መስአ አምላክ نعنا ذهبنا خيدان ناي سلام كيداني أبصرتان وحد أصلا مخزارك ودي أملاخ مسكن تايلو أبصرتان شو عتنا ناي هزكيل كيدان سلام كأتول لهم إيه زل على ما خيدان دم خون لهم يم كتخلون من كبز حملي مقدسك أنزل على ما أخونهم كقومي أنت خبر لهم يلو كيدان سلام كأتول لهم يلو تذكروا تخونكم عبد إسران حموشن مثلا ناي زهلكو እግዚአብሔር ፊንሃስ ተንሲ ፍትሕም ሰውፀ ተማዓትከ ካብ ደቀ ስራ ምዘራይሲ ታይሎ ንፊንሃስ ታይሎ ኪዳን ሰላመይ ከአምስኡ ከዓብቲ ንስኻን ዘላለም ብክህንነት ከገልገልኒ ኢሎ ኣብ 25 ናይ ዘልቅ መስለኒ ስለዚ ኪዳን ሰላም ተምካን ታገሪ ተዋሂቢ ድሓር እንታይ ኢሉ ኣብ ሚልክያስ ምዕራፍ 2 ታቡ ሚልክያስ ናይ ሞዳታ መጽሐፍ ማለት ቃል ኪዳን ኢሉ ምስቲ ሌዊ ምስቶም ካህናት ማለት ልክ ምስታ إسرائيل حموشن كان ببامو مزي أخنا تحزا إسرائيل حموشن زهلكو انتايب لنابو كاب قصري
هاللويا كم زيل له كقطر عثرته እግዚአብሔር ድማ ለሙሴ ከምዚ ተዛረቦ ፊናስ ወደ አልዓዛር ወደ ካህን አሮን አሞንጎ በመቅናይ ስለዝቀነ ንኹራይ ካብ ደቀ እስራኤል መለሶ ንደቀ እስራኤል ብቅንዓት ያጥፋኹምን ስለዚህ በል እንሆ ንዕኡ ናይ ሰላም ኪዳን ህቡ ኣለኹ ናምላኽ ቀኒኡ ንደቀ እስራኤል ከዓ አተዓሪቂሙ ስለዚህ ንዕኡ ብድሕሪኡ ድማ ንዘርኡ ኪዳን ክህንነት ነዘለዓለም ይኹን ኢሎ ስለዚህ ናይ ሰላም ኪዳን ይሂቦ እግዚአብሔር አሜን ኪዳን ናይ ሰላም ይሂቦ ስለዚህ ታታሽ 26 ኪዳን ሰላም ከአቶሎም ዘላለማዊ ኪዳን ድማ ክኾነሎም እዩ ነይና ነትናይ ሰላም ኪዳን አምላኽና ዓናንታ ኪዳን አትልና ናይ ሰላም ኪዳን አምላኽ እግዚአብሔር ይባረክ ስለዚህ አሚልኪያስ ምዕራፍ 2 መወዳእታ ዘላ ሚልኪያስ ካብ ቁጥሪ 1 ጀሚራ ተንቢብናያ ብዛዕባ እግዚአብሔር ቃል ኪዳን ሰላም ከም ዝሃቦ ንምንታይ ኢኹም ዘለኹ ቃል ኪዳን ሰላም በትኺዳን ኢኻ ትነብር ከም ትኺዳን ኢኻ ትመላለስ ስለዚህ ትኺዳን ናምታይ ኪዳኒ ናይ ሰላም ኪዳኒ ማለት ኪዳኒ ምስ ሰላም ከም ዝነበረ ነዘን ጥቕሳት እዚአን ወሲኹ ተገልጽ ንሪኦም ካብ ቁጥሪ 1 ጀሚርና ሳምስ ክንብባ ወይ ካብ ዓለይኩም መልሓን ከምዚ ኢሉ ኣቱም ካህናት ሕጂ እዛ ትእዛዝ እዚኣ ንኣኻትኩም እያ ምስማዕ እንተ ኣብይኹም ብልብኹም ንስመይ ከተኽብሩ እንተዘይ ደልየኹም መርገም ክሰደልኩም ንበረኸትኩምን ክረግመ ብልብኹምን ኣይደልየኹምን ኢኹም እሞ ኣረ ድሮ እኳ ረጊመ የሚብል እግዚአብሔር ኢሉ ቀፂሉ ግን እንታይ ሽዑ እንሆ ንዘርአኹም ክጎርሐ ኣብ ገጽ ሩባ ሶሪ ምዕራፍ 3 ክብል ይቕሬታ ተጋጊየ ኣይተሓዝለይ እንታይ ኢሉ ብጌጋ ምዕራፍ 3 ጽሒፈ ብጸኒሐ እንታይ ኢሉ ካብ ቁጥሪ ምዕራፍ 3 ቁጥሪ 1 እንሆ ኣነ ልኡኸ ኢልእኻ ኣለኹ ንስኻ ቅድሚ መገደይ ክጸርግ ብኡ ከዓ ተደልዋ ጎይታን ኣብ መቕደሱ ክመጽእ ትናፍቕዎ መልኣኽ ቃል ኪዳን ይመጽእ ኣሎ ይብል እግዚአብሔር ጎይታ ሰራዊት ግና ከነሱ ከምናይ ኮላዒ ኣብ ጽሒፈ ያ ክንበልኩም ንሓን ቃል ኪዳን ይምስኡ ህይወትን ሰላም ነበረ እዚ ክፈርሕ ኢልሃብኩም ንስኻ ፍርሃኒ ኣብ ቅድሚ ስመይ እውን አንቀጥቀጠ ንሱ ልኡኽ እግዚአብሔር ጎይታ ሰራዊት ዝኾነ ከናፍር ካህን ፍልጠት ይሕልዋ ንሕጊ ድማ ካብ ኣፉ ይደልየ እሞ ሕጊ ሓቂ ካብ ኣፉ ነበረ ኣብ ከናፍሩ ከዓ በደላት ይረኽበን ንሱ ድማ ብሰላምን ብቕንዕናን ምሳይ ተመላለሰ ንብዙሓቱን ካብ ኣበሳ መለሰ ብለና ተታጊ ቁጥሪ 6-7 ኣብ ምዕራፍ 2 ላትኩም ቁሩብ ተሓውሰና ንብዚ ዝኾነ እንታይ ኣኽብል ደለት ቀንዲ ዕላማ ግን ቃል ኪዳን ይምስኡሲ ህይወትን ሰላምን ነበረ እዚ ክፈርሕ ኢልሃብኮ ንስኻ ፍርሓን ኣብ ቅድሚ ስመይ ከዓ አንቀጥቀጠ ይብል አምላኽ መለሰ ስለዚህ እግዚአብሔር ናይ ኪዳን ሰላም ይኑ ህዝብ ሂቦ ስለዚህ እግዚአብሔር ታይደለና አምላኽ መስገን ንሱ ድማ ብሰላምን ብቕንዕናን ምሳይ ተመላለሰ እምበኣርከ ብእምነት ካብ ጸደቕና ምስ አምላኽ ብጎይታና ኢየሱስ ክርስቶስ ሰላም ይሃልወና እግዚአብሔር ይባረክ አምላኽ ሰላም ናይ እግዚአብሔር ናይ አምላኽ ሲ መንነቱ አምላኽ ጽድቂ አምላኽ ቅንዕና ስሙ ሲ እንታይ ለሰሚዎ ብዙሕ ስም ኣለዎ እግዚአብሔር ሓደ ካብቲ ስም እንታይ አምላኽ ሰላም ጀሆቫ ሻሎም አሜን አምላኽ ስለዚህ ምስ እግዚአብሔር ብጎይታና ኢየሱስ ሰላም ይሃልወና አሞንጎናውና ሓድሕድና ነተኸልካል ቀጽሪ ክርስቶስ ስለዘፍረሶ ነቶም ቀረባ ርሑቕ ዝነበርና ሰላም አበሲርና ሰላም ክርስቶስ ኣብ ማእኸልና ይግዛ ኣብ ልብና ይግዛ አሜን ነፍስ ወከፍ መዓልቲ ሰላም ክርስቶስ መጽሐፍ ቅዱስ አይሉ በገለ ነገር እኮ አይተጨነቁ ይል ድሌትኩም ዘበልታ አቅም አምላኽ بصلوت مهلنا أقربون بر بجنة هاي جنوا تخاف كل زبل سلام أملاح دما نحاسبكم لبهم بكرسوس يروح هاجوري كحلوه بجنة هاي كنت هاجوري له أي تجنوا نتشنكات مسحف كل شيء قومي نتشنكات مسحف كل شيء هاجوري literally زك قومه أي تجنوا أصلا ما نتزازي حكي سلازم خلنا نحرك متفاعل تزازي هنا أي تجنوا أتزازي واي مخاطو كم وحذروا بعض الله سلام إن الله خلصي واي أنت تجنق أنت على هتصبح كمان سلازم كريستوس نسايراي سلام ناي نسخة أمسي سلامنا أخذكم يخونيلو سلام ذهب أملاخ anytime شنكت كسم معكم كله عقلهم صبح كله ويشوس بلو جابر يبارك سلامنا أخذ يخوني كبيته إتو بلو سلامنا أخذ يخوني كنا بحذاري إتو دك خذت إنه واحد خيرهم ويته يسوس سلامنا أخذ كنا بدك إتو simply humanity simply prayer كم ذكرت الصلاة هيكون نزي simply سموت أوعوه نعم لك صوعه الله هسي كل جزء بتعدل يا هتصوع نعم نتنا أجرسي نتزري بزي أريرس زي أبر رئيني له سموت أتلو مالتي
زي أبشنكت كالسلام كونه كانت نليخان نقولتها أنت أنا أملاك سلام سلام يا بزحيو شعونه صح قبري سلام كخم وحازي كخون كم معبد بحري كم زبز حي زارب سلزي قولتها أنت سلامي ناي أملاك ناي سلام أملاخي قولتها أسوس ناي سلام أملاخي قولتها يبارك نودينا